Hi, shall I flip it? Okay. How are you? Good, good. And you? I'm good. Wahshani. I'm good. Ramadan Kareem. Allahu Akram. Thank you. It's good to have you here. I know. I would like to be in Cairo, but not المطار يفتح بس. لازم مستنيينك في أقرب وقت. لازم. هاي احنا النهارده سعداء جدا بيكي ومبسوطين بالتوبيك والتوبيك انا عارفه انه نابع من خبره بيرسونال على مدار السنين في منتورينج يونج فوتوغرافرز وكده. فاي ثينك اتس اون بوينت. يعني اتس اون بوينت. Yeah, definitely. We have people are joining in اهو دلوقتي. عم بشوف. And yeah, it's your first live, صح؟ It is. كنت هدير محمود. هلا we'll start seeing the friends. It is my first live. وقت ما بلشت الكورونا فيروس والازمه انا عايشه بسراييفو البوسنه والهرسك. فالحكومه عملت شيء كثير ذكي لانه احنا كثير قراب على ايطاليا. فسكرت البلد على طول. سكروا المطارات والحدود وسكروا المدارس. فانا فاللي صار معي لقيت حالي قاعده بالبيت مع الاولاد لوحدي، ما فيش حدا يساعدني. واضطريت الاساينمنت، اجتني اساينمنت من نيويورك تايمز لحتى كانوا عاملين ستوري عن الفيروس كيف عم بيأثر على كذا بلد اوروبي تحديدا، فطلبوا مني اصور بالبوسنه. هلا بسراييفو طلعت شوي، ما كانش في كثير، يعني الناس ما كانت كثير عامله رده فعل قويه. ولوكيلي وي دونت هاف ماني كيسز هير، يعني اتس اراوند 54 جود dead and around 1,200 confirmed cases. Okay. So I had to pull out of the assignment because I told them I am stuck home with my kids. There is no one to look after them because our nanny is sick. She just got a cold. coronavirus. And I just had to pull out of the assignment and I found myself just sitting home with the kids homeschooling. Yes. It's a nightmare. Yes, improving new skills. يعني احنا ممكن التوك يكون كيف يهتموا بالاولاد بالبيت. Yes. ممكن هالبيشنس اللي بتربيها الشغر تطلع تستعمليه برا. ايوه صح. لا it's definitely it's hard times on everyone and even on those who are safe at home it's still hard. Yes. Mentally not easy to handle such a long time at home with this level of uncertainty, Karen. Definitely. So, it's really tough. كنت عندكم lockdown في Sarajevo ولا؟ في lockdown, في curfew lockdown. They eased the lockdown a little bit. So kids now can go out 3 days a week. Okay. بس عم بيقولوا للناس ما يتجمعوا بالمطارح يعني. Okay. So I would take them up to the mountain. منطقة يعني يكون منطقة شوي معزولة بس يتنفسوا يلعبوا برا يعني. لازم. نفس الطاقة وإلا الطاقة هتطلع علينا يعني. Yes هتطلع علينا وهم هيكتئبوا بالظبط. بالظبط. بس اللي قلت لك عليه يعني قعدوا شهر العرب يتحسن كثير تبعهم. ما شاء الله. ده أحسن حاجة في الموضوع. Great. Great. So we have people coming in. I think we can start a bit, Kira, to break the ice and start about your points and discussion. If you want to give an intro first, like a general thing, and then we take each point. Yani, I'm always. I always try to think of when I want to give a talk, what would I talk about?
something that young photographers can learn from, improve their photography. عم بضحك عشان بنتي جاي بس عم بتطل عم بتشوف شو عم بيصير. She's checking what's happening. If it's okay, she can say hello to everybody. Of course. Yeah, she can say hello. Just come and say hello and then you can leave. She will say hello to everybody. Hi. What's her name? Leia. Leia. وهلا راح اقول كيف الاولاد ممكن يكونوا the best feedback for for the artwork that any parent. Ah, really? Okay. They are brutal. They give you the best feedback. So قررت نحكي يعني احنا حطينا العنوان تبع التوك على اساس like 5 steps of how to advance your career. It's just these are like just few advices that they can follow to just improve a little bit the work. It's not for beginners, it's more for photographers who are already making a living out of photography, who are already in the, let's say, the assignment, more editorial or personal projects. So it's for those who would like just to push their work one step further. Because I get contacted by a lot of young photographers and I notice there are certain areas where they could work on a little bit that would improve their work. Just, I'm sorry, and I was expecting this to happen. Leia, please, I need you to go inside because I need to concentrate. Please, because you're distracting me. I'm seeing someone jumping up. I'm sorry, Marwa. But no, I think it's fine. We are all at home, but we totally understand. It's informal meeting. So I would like to go through a few points. The first point is the concept and the idea behind a personal project or what the photographer would like to work on. The second point, and I'm reading as I have, that's another issue with mama brains. The second point is who's your audience. The third point is مهنة التصوير هي مهنة بدها practice كتير. It's a practice-based profession. The fourth point is active learning. How do you improve your photography? How do you learn? It's self-taught. And a lot of photographers ask if do they need to go to university to study photography. So I'll tackle a little bit on this issue. And the last one is the marketing. How photographers can present themselves. How do they, what is the image they want to reflect عن حالهم وعن شغلهم, ممكن يشتغلوا مثل براند مثلا, يحاولوا شغلهم لبراند, بس مش طبعا مش براند تبع الكونسيومرزم أكيد. So these are the few points that I would like to tackle. I can start with the first one, which is the most important one for me. And I find a lot of young photographers مش struggle with, but they find a hard time to decide on. Lisa, I was working with a photographer a few days ago. She lives in Gaza, and كانت عم بتلاقي شوي صعوبة تلاقي فكرة تشتغل عليها. كانت عم بتنط من فكرة للتاني. هلا ليش مهم لكل مصور أو مصورة يكون عندهم concept؟ الconcept أو الفكرة هي it's the brain behind the camera. You know, when I look at images, I often get a sense of what the photographer is trying to say. The overall project can reflect certain ideology, certain حتى إذا بدك certain politics للمصور أو المصورة. فthe concept is so important لحتى المصور يحدد على شو بده يشتغل. هلا it's not always easy to find an idea. بحس مرات المصورين بيوقعوا بفخ اللي الماركت شو بيطلب, عرفتي؟ فبيلحقوا انه والله هاي الفكرة هلا ترندي فخليني اشتغل عليها لانها حتبيع. مثل مثلا هلا افكار الانفايرمنت, انا مش عم بحكي مثلا المشاريع اللي بتخص البيئة هي مش مهمة, هي كتير مهمة, بس لازم قبل ما افكر انا ليه بدي يكون عندي هالفكرة اشتغل عليها, كتير ضروري المصور يفكر ليه بده يشتغل على هالفكرة.
ايش الرساله اللي بده يوصلها من وراء هالفكره، او ايش الاسئله اللي بده يطرحها من وراء هالفكره. وبالذات اذا المصورين قرروا يشتغلوا على مشاريع خاصه، كثير مهم انه هذا المشروع يكون بيعني لهم شخصيا لحتى يضلوا متحمسين يشتغلوا عليه، لانه كثير اوقات نمرق بصعاب مشاكل بتواجهنا ونحن عم نشتغل على المشاريع. فتخيلي انت بالذات ليه هالنقطه بالذات، شغل الجورناليزم هلا والاديتوريال ما بيطلع كثير مصاري، وبالذات هلا بعد الفيروس يعني لازم المصورين يحطوا براسهم انه شغل الاديتوريال بده يكون جزء من شغل تاني هن عم بيعملوه. فاذا المشروع الخاص لازم يكونوا كثير باشنت عليه لحتى يقدروا يكفوا فيه، لانه احنا اوريدي مرات بنعمل كثير شغل مضطرين نعمله لانه مطلوب منا. اذا انت عم تشتغل مع وكاله او جريده بيطلبوا منك تروح تعمل هاللقاء، تروح تعمل هالمش عارفه موضوع حفله عم بتصير ايفنت. المشروع الخاص كثير مهم انه يكون بيعني وبيمس المصور اللي عم بيشتغل عليه. هلا I wrote down few notes عشان حابه بس ما انسى. انا برضو البوينتس قدامي. هو في لمبه بس ضربه في راسك من يعني من فوق. خليني ايوه اوكي عشان نشوف وشك بس. اوكي بيرفكت. في لمبتين ماشي الحال. لا لا كده حلوة. التانية فاين، هي دي اللي كانت عالية قوي. لا دي اللي عالية قوي. انت رجعتيها تاني. ايوه اوكي بيرفكت كده كويس. يس. So it's exploring ideas. It's very important to brainstorm ideas with friends as well. بالذات هلا اللي عم بيصير مع الفيروس واللي عم بيصير، انا من رايي المصورين يركزوا القصة مش اللي عم بيصير مع الفيروس والمستشفيات. في هلا حيكون مشكلة اقتصادية كثير كبيرة عم تضرب، يعني عم تضرب كثير بلاد. فهي المشاكل اللي حتصير من بعدها، خلينا نقول خف الفيروس وبلشت الدول to ease the restrictions شوي شوي، في مشكلة كبيرة انه في ناس كتير فقدت شغلها. في ناس يعني حتى لما عم بتحدث مع اصحابي القلق هلأ ما عاد الفيروس حيأثر علينا ورح نمرض منه. القلق هلأ صار الناس عم تفكر كيف بدها تدفع مع اجار البيت اخر الشهر. فحيكون في كتير قصص جاي ممكن المصورين يركزوا عليها كيف عم تتغير الامور. واهم شيء الكونسبت والايديا هي يكون في كونسستنسي بالمواضيع. كل مصور ولاحظت من كثير شغل المصورين واصحاب، كل واحد الا ما يكون عنده مثل مشتك، بس كل واحد يكون عنده موضوع معين بضل يرجع له، او بيكون عم بيعمل شغل للتاني بس بيجذبوا هذا الشغل الموضوع معين. مثلا بالنسبه لي انا كثير بنجذب لموضوع التعليم، يعني وين ما اروح بحس اي assignment لو خاص او ما خاص بطلب اروح على مدرسه اصور التلاميذ. دائما عندي فضول لازور المدارس واشوف كيف التعليم بيصير. مرات بعمله بس لإلي شخصيا، يعني مش ضروري يكون تابع للassignment. ف ضروري المصورين يفتشوا عن هذا الموضوع اللي بيعنيهم ويحطوا براسهم، مش ضروري يكون شيء شو هو السوق عم بيطلبه. لانه اذا هن حابين يشتغلوا على هذا المشروع بيبين من النتيجه النهائيه حتبين على الاكيد. تاني شيء طيب سؤال، بس سؤال في الحته دي، هو لو هو اشتغل with passion على مشروع هو حبه قوي، افتكري ممكن يتباع؟ لانه يعني حتى لو هو متخيل ان التوبيك ما حدش مهتم بيه بس يعرضه للبيع، يعرضه قصدي لل يعني ما هو نرجع للنقط الثانيه، انه انت عندك كونسبت او فكره انت بدك تشتغلي عليها. الموضوع الثاني اللي بدك تفكري فيه، مين الاودينس اللي ممكن يهتم بهيك موضوع؟ مين يعني؟ ولازم نفكر برا البوكس شوي، يعني مش ضروري مثلا بمشروع التعليم مش ضروري انا اروح ابيع الصور للمجلات والجرايد مثلا. لازم ممكن افكر اكثر في هن الانستتيوشنز، المنظمات اللي بيشتغلوا بمشاريع التعليم، ممكن تعملي كولابوريشن معاهم،
او ممكن تطلب بس مثلا بيصيروا بيطلبوا منك انك انت تروحي تشتغلي على مشروع بخص التعليم. ليه منيحه؟ بالظبط. بصير المصور يربي انه هو مختص بهذا الموضوع، مش ضروري تحشر حالك بهذا الموضوع، بس اذا انت كثير بتحب هالموضوع وعم بتكبره، بيصيروا الناس يجوا لإلك لما يفكروا بهالموضوع، والله مثلا هاي المصورة عم تشتغل على هذا الموضوع، خلينا نشوف. هلا قصة البيع كمان، هذا الفرق بين لما انت تفرجي بورتفوليو قوي، وبورتفوليو فكرته كتير قوية بس البورتفوليو شوي ضعيف بده شغل. يعني بدنا نرجع بعد ما نحكي عن فكرة مين الاودينس، بنرجع موضوع التصوير اللي هو it's a practice based profession. يعني the more you take photos the more you're going to improve your skills. It's so important to look at other photographers' work. هذا كتير مهم، بس مش معناته انت to copy their ideas or تاخد شغلهم بدون ما تعطيه نقد. You have to criticize other photographers' work. You learn from them but at the same time لازم تنتقدي شوي شغلهم. عم بحكي انا بدي اوضح الفكرة منيح حتى يفهموا علي. يعني مثلا ستيف ماكاري، انه لما بتيجي بتطلعي على صوره انه اوكي الصور البورتريتس الاضاءه رائعه الفريم فظيع وكل شيء، هلا طلعت اكيد سكاندل انه هو عم بيظبط صور، مش مشكله هي موضوع تاني. بس لازم نيجي ننتقد هو كيف بيصور الناس بثقافات مختلفه. يعني انا ما لازم العب الدور اللي هو كمان عم بيلعبه، انا ممكن اتعلم منه التكنيكس بس مش الطريقه how I would like to reflect on certain people and certain cultures in certain countries. I don't know if you understand what I'm trying to say. Yes. اللي التراب اللي بيوقعوا فيه المصورين لما يطلعوا على شغل مصورين مشهورين بدون ما يسالوا هذا الشغل ليش انعمل، بيوقعوا بالتراب اللي هو الكوبينج. فبيصير انت عم تعمل ستايل اللي هو فيه ستيريوتايبس اساسا، عرفتي؟ اللي هو بينقل فكره معينه عن المجتمع بدون ما انت تعطيني فكره مختلفه عن هذا المجتمع. بالضبط. يعني مثلا عندنا من المنطقه في عندنا ايمجز معينه بتطلع من المنطقه، انت دورك ودورك كمصور جاي من منطقه مش ضروري تكسر هالصورة النمطية، بس طريقة تفكيرك كيف بتطلع على مجتمعك، هون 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 ممكن شغلك يطلع ويكون مختلف عن غير المصورين. يعني تعلم التكنيك من المصورين الشاطرين واللي فيه مشاريع رائعة، بس تعلم كمان تنتقد الأفكار تبعتهم وطريقة الريبريزنتيشن تبعتهم للمجتمعات اللي بيزوروها. يعني ما تكون انت، يعني في هيدي مشكله بيوقعوا فيها المصورين اللي هن لوكلز، بتحولوا هن لمصورين كانهم اجانب، عرفتي؟ من الطريقه اللي عم بيصوروا فيها المنطقه. وهل ده علشان بيشتغلوا مع ايجنسيز اجنبيه فبيفكروا بكده هم عايزين ايه؟ يمكن بيفكروا يس بيفكروا انه والله لانه هذا اللي بدهم اياه هدول الايجنسي، هاي الصوره اللي حتبيع فخليني انا اعطيهم اياها كمان. فلازم نبلش احنا شو نعمل شوي، we have to impose ourselves. عرفتي انه لا but I see it that way but to reach to that stage your images have to be، لازم يكونوا كتير اوايا. يعني the way you frame the images the way you compose. بلاحظ كتير من البورتفوليوز اللي بشوفها للمصورين الصغار كتير بيكون مرات عندهم افكار رائعه عن جد، بس التطبيق، يعني اوكي انت جبت الكونسبت بس هلا بدك تشتغل على تطبيق هاي الفكره. وهون لازم يصير الشغل بال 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 بالتكنيك تبع التصوير. عشان هيك في مصورين بيظهروا اكثر من مصورين، هلا اكيد في عوامل كتير مختلفه، بس مرات بتشوفي مصور بيظهر بيكون صغير بس عنده هاي التالنت القوي، عيونه عم بيشوف. التالنت كتير مهمة بس مش كفاية، انت لازم تربيها بأفكارك ويكون عندك
نقد لكيف بتشوف الاشياء، عرفتي؟ هاي كلها اذا بتحطي هاي العوامل كلها مع بعض اكيد بتعلي بتحسن التصوير. أكيد. لاحظت بالبورتفوليو بنتبهوش كتير في مصورين على الإضاءة، بالذات لما يكونوا عم بيشتغلوا على مشروع خاص. مشروع خاص يعني أنت عندك كل الوقت تشتغل عليه، ممكن تروح الصبح بكير وقت الوقت الضوء يكون شوي أخف. بحس مرات ما بينتبهوا على النقطة، والتصوير إضاءة، يعني إذا أنت إضاءة صورك مش حلوة ما معناتها حتطلع على الصور رح يمرقوا علي بسرعة. It is احنا التصوير another point, it's active learning, it's self-taught. يعني معظم Yes. المصورين المشهورين معظمهم كثير منهم درسوا Yes. political science actually, as I go I check. فمعظم المصورين ما راحوا على الجامعات. اوكي بتبلش التصوير انك تتعلم كيف تستعمل الكاميرا، كيف تحطها على مانيوال، الابرتشر، الشاتر سبيد، اللينسز وكل شيء. انا بحب اشتغل كتير مينيمال، يعني عندي بس كاميرا وعدسه واحده، في عدسه تانية مرات بغيرها مرات لا. هو كتير تحدي كبير انك تحطي عدسه واحده بس بالكاميرا وبس تشتغلي عليها. لما بتشتغلي بعدسه واحده بالكاميرا بيعطيكي كونسيستنسي للشغل. It's a self-taught profession. وبيديكي كاركتر، وبيديكي سيجنتشر معينة. أكيد أكيد مرات يعني it's a personal taste and choice. مرات أنا بضيع مع المصورين اللي بيستعملوا different lenses، بحس التصوير صار عم بيعطيني كأنه عم بطلع على ثلاث مصورين أو مصورين نفسهم صوروا الموضوع. But it's a personal taste. No, you don't have. But I think it's also more challenging لأنه لما تكون حاطة بس لينس واحدة بالكاميرا بتخليك تضطري تقربي أكتر عن الناس اللي بتشتغل عليهم، تتحركي أكتر بالمنطقة وين عم تحاولي تصوري. علشان هيك Okay. So it is Okay. a self-taught profession. It is a self-taught. And it's very important that if you can get mentors, that they help you. It's so, as we spoke about it, social media is risky because you get a lot of feedback from friends and family and relatives who love you. So they would, يعني ممكن يفوتوكي بالحيط. It's misleading, يعني it's misleading. شوي سواء بحس يعني مش قوي، بس يعني you need a professional feedback، يعني محتاجين feedback لازم مهني، وبعدين يكون البروفيشنال حد في فيدباك المجال. از امبورتنت، البروفيشنال فيدباك از امبورتنت، بس سم تايمز ممكن يضيع شوي المصورين الصغار. ليش؟ حاطي مثال، يعني لما المصورين يروحوا على البورتفوليو ريفيوز تبع نيويورك تايمز، شوي من اصحابي راحوا عملوا، بيشوفوا 6 أو 7 اديتورز مختلفين، كل اديتور بيشتغل مع بابليكيشن مختلفه، معناته كل اديتور عنده باك جراوند مختلفه وبيطلعوا على اشياء مختلفه. فبينتهي المصور الصغير عم بياخذ فيدباك ممكن بدل ما يفيده ممكن يضيعه. هلا شوي بدي شويه ذكاء انه خذ الفيدباك اللي انت بتحس بحسن شغلك. عرفت؟ عم تسمعني او عم بقطش الخط؟ Is it breaking up؟ شوية بس تي رجع دلوقتي. Okay. Yes. It came back. I think your video is slowing down. I lost you. I don't know if I'm بيسمعونا. Now I got you back. I don't know if it's your connection or my connection. Can you hear me? Can you hear me? Can the others hear me? Ah, اللي عم بيقولوا سامعين يبقى مروة. مروة, I think it's from your end. Okay. So أنا ممكن أكمل بس بدنا مروة ترجع.
طب كويس كلكم سامعين. اه مروه رجعتي؟ اوكي طب كملي بس. طب ذكروني انا كنت عم بحكي هلا نسيت. البورتفوليو ريفيوز، لما تعملوا بورتفوليو ريفيوز ممكن اذا بتشوفوا كذا اديتور كل واحد عنده راي مختلف ممكن يضيعكم شوي، علشان هيك التصوير اكتيف ليرنينج كتير مهم. انه احنا صرنا لوحدنا، راحت مروه، كتير مهم تشوفوا تشتغلوا مع منتور واحد او اثنين مثلا. اوكي ام جاست اكسبتينج، ام جاست اكسبتينج مروه اجين. سو تو هاف ا منتور، يكون عندكم منتور يساعدكم بالتصوير. مروه يور باك، كان يو هير مي ناو؟ Okay, I think they cannot, nobody can hear you. Okay, anyway, I will continue. So that's about the active learning. تطلعوا على شغل، برجع بأكد، كتير مهم تطلعوا على شغل مصورين تانيين، بس ما تعملوا كوبي لإله. يعني طلعوا عليه بعين عم تنتقد هذا الشغل. وتطلعوا عليه بطريقة، كيف بدي أقول، فكروا ليه المصورين بيعملوا مشاريع معينة بمناطق مختلفة. I think مروة عندها مشكلة بالconnection, so I can go on or read your questions. So كنا احنا عم نروح على كذا point just to push up a little bit. هاي مروة. هاي. Good. عندي غريبة شوي. Okay. انتو شايفين؟ طيب اوكي. Yeah. We see you. So انا كنت عم بكفي point about ال photography is active learning, self-taught profession. مهم يطلعوا على شغل مصورين تانيين. ياخذوا فيدباك من اديتورز، بس ينتبهوا لانه الاديتورز حسب اي مجله او جريده بيشتغلوا عليها عندهم بيتبعوا ايديولوجي معينه، بفتشوا على صور معينه، فهن ما كثير يضيعوا، ياخذوا النقد اللي بحسوا هذا ممكن يحسن تصويرهم. نصيحه اضبط من اكيد مهم انه يعملوا بورتفوليو ريفيوز ويبعثوا شغلهم لاديتورز. الشغل الثاني انه يلاقوا منتورز، يحاولوا يلاقوا حدا يشتغلوا مع منتور، حدا عنده سنين خبرات اكثر، صار له فتره بالبزنس، ممكن يساعدهم انه يطوروا شغلهم. حلو جدا. ومش ضروري، وفي ناس كانت موافقاكي في الكلام بتاع نيويورك تايمز ريفيو الموضوع. لا انا على طول، لانه انا اختبرت هالشيء لما رحت على مهرجان بيربينيو فيزا بور ليماج اللي هو بيصير بفرنسا كل سنه بسبتمبر، بالذات لما كنت لسه بلشت الفريلانسينج واروح. اول شيء انا ما كنتش عم بفرجيهم بورتفوليو علشان يعطوني رأيهم، أنا كنت عم بفرجيهم بورتفوليو لحتى أبيع كذا مشروع وقتها. فكل editor كان يعطي فيدباك مختلف. في editors يحبوا الشغل ويقولوا لي تابعي معنا علشان بدنا نشوف لوين حيوصل المشروع، وفي editors يقولوا لي لا هذا مش المواضيع اللي احنا بنفتش عليها، وفي editors يقولوا لي لا احنا مش هيك بنحب طريقة هاي التصوير. عرفتي؟ ففي شغله كثير كثير مهمه دائما بحكيها ودائما بعيدها لكل المصورين، بالذات بمجال الفن في رفض كثير، في رفض حيجي من كل مكان، بس هذا الرفض اللي بيجي ما لازم يعمل احباط. اهم شيء انه الواحد يضل حاطط براسه انه انا كيف بدي احسن شغلي وكيف بدي اطوره، وشوي شوي ببلش بيعمل كيف بدي اقول لك، ببلش بيعطي نتيجه. يعني لما تضلك انت مصممه على تشتغلي على مشروع معين وتطوري وتكوني عم تتقبلي النقد
بقلب مفتوح اكيد راح تبلشي تلاقي نتائج. بلاحظ شوي من المصورين اللي بيكونوا مبلشين صغار في مرات بيرفضوا ياخذوا النقد، عرفتي كيف؟ هلا اكيد مهم الواحد كيف بيعطي نقد، يعني يكون شوي حساس كمان ما في، بس في ناس، في اديتورز، في مصورين دفشين كتير بيكونوا، يعني ما بي they dismiss people immediately يعني. ف الرفض بمهنتنا هي لازم على طول تضلها براسنا، ما تحبط من عزيمه اي حدا، يعني لازم انت بتقدم لك جرانتس وجوائز وما زبط شيء، انت مش عم تشتغل لح، ومهم انك تاخدي جرانتس وريكوجنيشنز، بس مش هذا هو اللي حيعطيني قيمه لشغلي، عرفتي كيف؟ we lost مروه again. So there's someone that working on a long-term project can be mentally and emotionally exhausting. How can a photographer not lose a passion with time? Yes, it is very, very tiring. بتعب كتير. How can you not lose? هلا sometimes ممكن تحط المشروع شوي على جنب. تاخدي you can take a break from certain the project you're working on. بتريحي منه شوي لحتى ترجعي تشرجي مرة تانية. عم بحاول أتذكر أنا كيف تعطيت مع مشروع التعليم اللي اشتغلته على مشروع التعليم اشتغلته على كذا سنة. هلا أنا كان مروة كان مفروض تكون معنا عشان هي تقرأ الأسئلة، فهلا أنا قريت سؤال عم بجاوب عم بقرأ سؤال تاني، فهيك ضعت شوي، بس روقوا، بس خليكم شوي رايقين معي. Not to lose passion. It's okay if you get tired of a project that you really like. This means either you need a break or you're questioning too much. تعلمت شيء جديد مؤخرا. في فرق بين انه تبلشي تشكي بحالك وفي فرق تبلشي تشكي بالشغل اللي عم تعمليه. So there's a difference between doubting yourself or doubting your work. لما تبلشي when you start doubting your work, it's a good thing. لأنه it means عم تسألي أسئلة، عم بتحاولي تحسني المشروع، عم تحاولي تطوري. لما تبلشي to doubt yourself too much, ببلش هون التعب يصير. يعني عم بتبلشي أنت تشكي ب your photography skills. Just to accept Marwa, you start doubting your photography skills, you start doubting yourself. هذا ما كتير بيساعد. لما تبلشي انت when you start doubting your own project, it's a completely different thing. That's when you can improve it. Hi Marwa. Hi again, sorry, it's I had a bad connection. I'm very sorry. No, I'm back. That's okay, you're back. So I answered one of the viewers' question من سناء فاروق. I think سناء من اليمن, if I'm not mistaken. So I was talking about active learning. The other point, لأنه I think Fatima answered, asked a question, how can we know what the editors is looking for, if I'm not mistaken. So that's again, another point I need to just tackle a little bit, the marketing, how to market yourself. كيف بدك ان الناس, the viewers والeditors والcreators وكل شيء يعرفوك؟ هل من خلال مشروع خاص عم تشتغل عليه بصير مثل هيدي المارك لإلك, او من خلال الassignments اللي بتشتغل عليها؟ الماركتينج كتير مهم. اوكي, ويب سايت, سوشيال ميديا, what else? بس في شغله تانية لاحظتها وانا حتى اشتكيت لك منها, من ضمن الماركتينج هو البي ار. يعني كتير اوكي, خلينا نقول المصور والمصوره اشتغلوا على مشروع كتير قوي, اشتغلوا على their skills وعلى البورتفوليو وطلعوا بصور كتير قوية. So what's the next step? That's the thing. And you decided who's your audience.
لمين عم تشتغل الشغل؟ هل أنا عم بشتغل الشغل لأرضي الـ editors والـ curators ولا أنا عم بشتغل الشغل لأنه I want to show it in the country where I live to ask questions and maybe try to change some things. So once you have answered these questions, the next step comes. How can I sell the work? And that's when you need to think outside the box. But how to sell the work also, هون بيجي النتورك وانت كيف تعمل علاقات مع مصورين مع editors مع curators كيف بدك تقدم شغلك يعني بحس في شوي عنا نقص كتير كيف المصورين بيقدموا حالهم بركز عليها كتير هاي نقطة وما كتير بحب بس احنا اذا انا بدي اشتغل برا بلدي يعني لازم يكون عندي لغة تانية لحتى اقدر اتواصل فيها هاي اللغة التانية بدها تكون شوي المصورين مشتغلين عليها لحتى يقدروا شوي يتواصلوا مع الناس اللي برا بلدهم لأنه اللغة اللي الناس بتتعاطف فيها يعني برا بأي بلد هي الإنجليزي ما عم نحكي يكون you don't have to be يعني fluent بس at least to have the basic skills in the basics تكتب a polite email to present yourself and say and be grateful that you're asking for help and if someone helps you you have to be grateful لازم تقول شكرا to be polite with the way you're asking هلا عم تضحك I know لما لا it's true it is... انا بضحك عشان تجربك يعني كان في مسابقة تصوير ليونيسف وبعثت لك وقتها ايميل قلت لك لانه كان بقدر انا ارشح مصورين للمسابقة والمصورين ما بيقدروا يشاركوا بالمسابقة إلا إذا ترشحوا من حدا تاني فطلبت منك وقتها تبعتي للنتورك المصورين اللي حدا حابب يقدم بس ركزت على موضوع إنه بليز ما حدا يكتب إلا لما يكونوا قريوا الشروط تبعت المسابقة ويسألوا نفسهم إذا عندهم شغل هل هن بيقدروا يشاركوا بالمسابقة أو لا هلا في شغلتين إذا أنا بعرف المصور وملتقي فيه من قبل وكان في تواصل إذا بعت لي لاين مش مشكلة يعني أنا بعرفه هذا المصور بس دايما حطوا براسكم أنتوا لما عم تبعتوا إيميل لشخص ما بتعرفوه أبدا لازم يكون طريقة التواصل يكون فيها البيسك يعني communication skills فاللي صار انه يبعثوا لي احنا حابين نقدم نعمل ايه او مثلا او بحاول اتذكر او يبعثوا لي صورتين انه هول بدي ادخل I need to enter the contest ممكن الكود قررت عن جد اخذت من وقتي مع انه انا مش مضطره وجاوبت كل ايميل وصلني وقلت للي قالوا لي احنا شو بنعمل وجهتهم قلت لهم شروط التقديم موجودة اقروا وإذا أنت عندك هذا المشروع بيمشي مع المسابقة ممكن تقدم في كانوا منهم كتير very polite to say thank you بس others that I do remember I gave a feedback to two other photographers one got upset got defensive and the other one ما حدش حتى قال لي ما ردش وقال لي شكرا فمش مشكلة I'm no one. It does not matter at all. But imagine إذا عملوا نفس الشيء مع editor هن بدهم يشتغلوا معه أو مع شخص هن مهتمين يعملوا collaboration with أو حتى يجي يبعثوا لك إيميل يقولوا لك أنا بدي أعرض صوري عندك بفوتوبيا كايرو بال مثلا ال first impression بالإيميل لما يبعثوا لمصورين بالذات لأنه هن مش شايفينك يعني هن ما بيعرفوك ولا بيعرفوك كتير ضروري give a good first impression and it could be few lines hi my name is kaza if you could please مثلا عشان هيك هاي الاشياء اللي هي part of the marketing part of the representation ومرات ال editors مسؤولين يعني لما بتبعت لهم let's say فكرة انت عندك اياها بدك تشتغل عليها بتحضر الفكره ما بتبعت صورتين ثلاثه ولاين واحد تقول انا بدي اشتغل على هالموضوع انه ليه المجله او الجريده او whoever
would accept to work with you. You need to at least تشرح انت الفكرة شو عم تشتغل عليها, شو حاطط براسك, وتبعت مثلا تقول هذا الويب سايت تبعي ممكن تطلعوا فيه, او الانستغرام اكاونت, او هي صفحتي. كثير مهم. الشغل الثاني مهم انه تتابعوا, يعني اوكي هن بكونوا كثير مشغولين, اذا اول مره ما ردوا عليكم مش مشكله, بتنطروا شوي تبعثوا another polite email say if I could follow up with such and such, and a lot they answer, some don't answer, بس here is the difference. ليه مهم يروح يعمل كمان portfolio reviews أو festivals؟ كتير مهم إنك تتعرف على شخص شخصياً لحتى ما تضلك إيميل بالنسبة لإله. بالنسبة لإلي مهرجان اللي عملتيه كان كتير فرصة إنه حتى المصورين يتعرفوا على بعض. You're creating a community, and that community could end up, and it's already happening. And I see how young photographers are already helping each other بالقاهرة. Yes. So, إذا أنت ما قادر تطلع, هلا طبعاً المطارات مسكرة, محدش حيطلع لأي مكان عادي. ممكن إذا حابب تشتغل مع مجلة أو جريدة, تخلي حدا تاني بيشتغل معهم يحطك بتواصل معهم, إنه والله ممكن تعرفوني عليهم, أو مع جاليري, أو بيكون طريقة التواصل أسهل. يعني بين ما أنت تكون هيك فجأة طلعت إيميل مش معروف. طبعا ولما بيحصل recommendation مثلا, if you introduce a photographer to an editor, برضو بتفرق كتير عن ما هو بيبعت إيميل بس. يعني قصدي if someone recommends someone via email, حتى yeah. it helps. على طول أنا هيك بعمل. It was an advice I was given by an art consultant. قالت لي ما تروحيش لأي حدا بدون ما يكون حدا عمل لك intro. فكل إذا بتقدروا تعملوا هالشيء إنه حدا يعمل لكم intro بيكون أحسن بكتير. بتسهل التواصل. بس basic communication skills ما عنا إياها في المنطقة. مفقودة شوي مصيبة يعني. ده حقيقي. انتبهوا كتير منيح كيف تبعتوا الإيميلات, ما يكونش فيها غلطات إملائية أو جرامر. خلي حدا تاني يقرأ لكم إياه, يزبط لكم إياه, مش مشكلة. ما في يعني أنا I do that لما يكون في عندي إيميل كتير مهم وبدي يعني ما أوقع بخلي مثلا حدا يقرأ لي إياه. I have a career coach because of the TED fellowship program I'm doing, so they provide us with a career coach. مرات بطلب منها يعني few advices. It's always good to ask for advice. You can't. Yes, they could actually كمان simply ممكن يعملوا جوجل على ال business email format. يعني simple. Yeah. يعني مش لازم تبقى حاجة معقدة, بس ازاي نبدأ الايميل, انا فلان والسبجكت يحطوا ايه يعني في الاخر يشكروا الشخص بالعربي. بس انا بعتقد يعني هاي الاشياء ما بنتعلمها بالمدرسة ولا بالجامعة. المدرسة والجامعة ما بتجهزنا كيف احنا ندخل سوق العمل للحياة. وهذه هي كلها acquired skills. انت الماركتينج والPR وكيف تتعاطي مع الناس كلها acquired skills, اشياء بنتعلمها مع الوقت. بس اشياء كتير ضرورية لتدفي الشغل. يعني بعد ما انت عملت البورتفوليو القوي وشغلك رائع, بدك تعكس شوي صورة انه بدي اشوف لما تبعتي لي ايميل سلوبي ايميل ما رح اخذ فكرة منيحة عنك. عرفتي اذا بتبعتي yes. ايميل مرتب وبروفيشنال وقصير وستريت تو ذا بوينت, بقول هذا شخص جدي وبده يشتغل. فهاي النقطة كتير ركزت عليها لأنه حسيت الكوميونيكيشن سكيلز بدها شغل, وهي جزء أساسي وكتير من بشغلنا. يعني كيف yes. بتقدم نفسك, how you present your work, your portfolio, وكلها هالإلمنت كلها بتجمعها مع بعض. It gives results definitely. طبعا وبالذات إن في ناس عندهم شغل حلو جدا and they don't know how to market and present themselves. وبيقعدوا يقولوا ما انا شغلي حلو ليه ما حدش بيقبلني, بس لا هو علشان اكتب صح وقدم موضوع مظبوط. الشغل الحلو مش كفايه, هي كذا عامل بده يدفش المصور. اوكي فاين, انت عندك يعني مثلا
كذا مصورين عملت ورشة تدريب بغزة. معظمهم ما كان عندهم ويب سايت. الويب سايت يعني هو مثل بزنس كارد، انه بس لحتى الواحد يشوف وين ال بس. طب انا بدي اعرف عنك شيء. طب انا ما بعرفك، انا اديتور. حدا قال لي شوفي هالمصور، وهي اللي فعلا صارت. طلبوا مني اعمل ريكومنديشن لمصورين من غزة. ما كانش في معظمهم ما كانش عندهم ويب سايت، فتحيرت. كان في انه عندهم الانستغرام اكونتس فاين، بس الانستغرام مش كفاية. ايوه. طب لو هو مش قادر يعمل ويب سايت تنصحي يعمل على ووردبريس والحاجات دي، اكيد بيهانس ولا او ما اعرفش؟ رفيق قال لي هو هيز ويب سايت ديزاينر. الووردبريس كتير سهل. I'm not sure if it's for free او لا. I'm not sure. مش عارف اذا لازم تدفع. I'm not sure برضه. ها؟ I'm not sure برضه، مش عارفه. مش عارفه بس يعني حتى ما هاي المشكله. يعني احنا هاي مصيبه التصوير كمان، يعني بالذات تصوير الصحافه والوثائقي. Yes. ما تدخلوش هالمهنه وحاطين براسكم في مردود مالي. ما يعني الوضع من سيء لأسوأ، بس مش معناته ما تشتغلوا على هالمواضيع. في مصورين اوكي فاين they made it، بس it can be a main source of income. عرفتي كيف؟ لازم يكون في بدايه. هلا كفريلانسر بدك تعمل انفستمنت على التصوير. يعني انت بدك تشتري الايكويبمنت، انت بدك تدفع للويب سايت لحتى تعمله. علي الزرعي بيقول انه عمل ويب سايت في يوم واحد وكان سهل جدا. طب بالضبط. يعني هي مجرد ان انت تبني الصفحة، تحط البايو تبعتك، انت مين. البايو كتير مهمة، لانه هي السيرة الذاتية، انه بتشرح انت شو بتعمل، المواضيع اللي بتركز عليها، شو عملت وشو رح تعمل. عرفتي ال ايوه. وفي حد بيسأل سؤال، انا اسفه معلش، حد شربيني اسمه، حد شربيني بيقول انا يعني بيقول a question please what would be the best popular websites to market on your work. يعني في حاجه اسمها كده في الدوكيومنتري. الصوت واضح ولا لا؟ مش واضح السؤال، ما فهمتش. يعني to promote your own، يعني اي ويب سايت يروحوا علشان يعمل to build up he promote his work. ممكن في حالة الصحافة تبقى مثلا Getty Images وكده ولا ايه؟ Getty Images Agency بيشتروا صور هن. Yeah. Getty Images. بعدين انتبهوا على موضوع الكوبي رايت. يعني ما يغركم اذا Getty Images بيشتروا صور ستوك، بيشتغلوا كتير ستوك ايمجز. Yes. بيبيعوا بالصورة، بس ما المصور ما بيكون عنده كنترول بالمرة وين الصورة عم بتروح. و I think they get a very كتير قليل بيدفعوا. يعني ما فهمتش كتير سؤاله. إذا هو سمعنا بعده موجود يعيد السؤال. يعني هو أعتقد إنه بدل لما يعمل ويب سايت يحط صوره في مواقع تانية تكون yes like Getty Images. ما انستغرام فيسبوك يا يو كان اتس ا بليس تو ماركت يور ورك. اكيد. بس الويب سايت لما بتعمل ويب سايت صفحه بروفيشنال لك، هي ات تيلز مي وات كايند اوف، يعني مين انت كمصور، ايش انت. الويب سايت اكثر شخصيه. عرفتي؟ يعني اوكي فيسبوك ممكن تعمل صفحه، انستغرام اند سو اون، بس الويب سايت بيعطي ريبرزنتيشن احسن للمصور. وما اكيد علي قال انه بيوم واحد عمل صفحه، ممكن تعملوها. وفي ويب سايتات كثير سهله انتم بتتحكموا فيها، يعني كيف بدكم تدخلوا وكيف. يس يس. ودلوقتي وقت كويس لو مصورين كثير ما عندهم طول يعملوا ويب سايت. مثل ما انا بالضبط انا عم بعمل. انا الويب سايت من سنتين ات جوت هاكت. اتاخرت ادفع للدومين نيم، فراح واحد مش عارفه مين اشترى الدومين نيم and created this terrible page using my عم يستعمل اسمي laurabushnak.com. يعني حاجه فضيحه. فهلا غريبه. هلا واخيرا عملت
ويب سايت مفترض جاهزة، مفترض أبلش أحط اللينك الجديد على الويب سايت الجديد. عامل كابهايل temporarily. Yes, yes. Okay. ما آسي. بس أكتر أكتر نقطة يعني I hope I tackled few issues. أكتر نقطة لازم ينشغل عليها لاحظتها عندنا بالمنطقة اللي هي الكوميونيكيشن سكيلز definitely على الأكيد. Yes. على الأكيد. Yes. I agree. يعني أنا عشان أنا عشان مرات بعرف مصورين على الأديتز اللي بشتغل معاهم بيرجعوا بيشكوا لي منهم يعني كيف بيبعتوا لهم إيميلات وكيف بعدين الأديتز مشغولين يعني إذا بدك تلقطهم لازم الإيميل يكون قصير ومهذب polite or grateful. يعني something I learned من the art consultant اشتغل معه always always be grateful. يعني الناس مش مجبورة تساعد أي حدا. عرفتي كيف؟ always yes. be grateful. وبعدين انتبهوا. There is a misconception في مصر إنه الشباب اللي طالع صغير ساعات بيفهموا بيفتكروا غلط إنه not to be so هو الصوت كويس ولا مش قوي؟ لا لا كويس كويس. انه ان انا لما انا يعني بكتب اكون يعني a bit not so grateful فبتقلب rudeness فكده هو يعني هو كده confident و the guy will notice him يعني هما بيعتبروها بالعكس يعني some people have this misconception yeah. But again I'm very happy ان انت قلتي انه we have to be grateful all the time yes, yes يعني, of course يعني انا دي لاحظتها بنفسي sometimes they do it on purpose اكيد يعني تنتقلن الاديتورز اللي بشتغل معهم بالنيويورك تايمز يشتكوا لي من كذا يعني كذا حدا انه لأنه هاي الأشياء بتأثر يعني عرفتي كيف الطريقة yes. الإيميل كيف بيكتبوا كيف وكأنه يعني they're entitled شوية yeah you owe me something yeah, exactly. وفي طبعا في رائعين ومزوئين وبس كمان ما don't be too shy كمان that's the other thing don't be هذه yes. أكتر من لاحظها مع الستات أكتر من الرجال الستات دايما بيكونوا مترددين بيستحوا أكتر فكمان ما تكونوا كتير مستحيين عرفتي yes. and be open yes. to criticism هذا كتير مهم يعني أنا لما أنا هيك بتوقع يعني لما مصور أو مصورة عم بفرجوني شغلهم ما عم بفرجوني إياه علشان أنا أقعد أمدح فيه أكيد رح ببلش دايما بقولهم هذا هيك هاي الخطوة منيحة هيك بعدين بلش بعطي نقد أنا كيف بشوفه ممكن يحسن المشروع عرفتي كيف؟ yes. فأنت لما تعطي شغلك لحدا بتخيل أنا إنه أنت ناطر النقد لحتى تحسن الشغل ف... صح yeah. So that's yeah exactly we have Amina Kudus hi Amina we have Basim Shaldum very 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 good photographers on the scene لازم تعرفي عليهم يا لورا مرة جاية تيجي كارلو فوتو ويك we have Anwar asking Anwar برضو he's a brilliant photographer ومعنا فاطمة فهمي hi Fatma and they all you should check out their work Anwar بيقول وانا photographer working on different projects, what's your advice for him so he can't repeat himself and all his work looks the same? So that all his work doesn't look the same. كيف ما هو كيف يعني all the work looks the same? قصده الستايل يعني أو إذا هو عم بيشتغل على موضوعين مختلفين ما رح يكونوا الموضوعين نفس الشيء بس أنا يمكن أحس إنه هذا إذا بتلاحظي في مصورين معينين لما نبلش نلحق شغلهم في عم يشتغلوا على مشاريع مختلفة لكن الستايل هو نفسه عم بعطيكي نفحة من هو الستايل تبعه فريبيت يورسلف yes. ازاي بالأفكار ولا قصدك بالستايل يعني ممكن أنور يوضح أكتر إذا وضح أكتر أنور ممكن أرجع أجاوب لا بس لما مرات أنا بلاقي هالمشكلة بالأسايمنت عم بصير
عم بشوف نفس الاشياء، عم بحس السينز عم تتكرر، معناته في مشكلة أنا كيف عم بطلع على المشهد. ساعتها أنا لازم شوي أغير وين عم بطلع، على شو عم بفتش. مرات ممكن نوقع بهذا المشكلة، إنه أنت القصة حتى لو قصة مختلفة بس عم تكون عم بتفتشي على نفس الاكتيفيتيز، الاشياء الناس اللي بتعملها. هلا to repeat yourself، مثلا انا قلت بكل اسامه بروحها في داعي او ما في داعي بروح على المدارس دائما. بحب ايوه وانا عم بكرر مع اني يعني عندي ممكن اعمل سيريز طويله بس التلاميذ بالمدارس طلع ايوه I would love to see that. I would love to see that. Anwar بيقول yes I mean the style. Yes he meant he meant the style. لا the style is your signature، مش لازم تكون ذا ستايل، انليس انت زهقت من ستايلك ممكن تبلش تغير. لا انا مرات زهقت شوي بس يا اذا حسيت نفسك بدك تغير ستايلك ممكن بس ما بحس. اهم شيء لما يكون عندك فكره مش تقلق اذا انا حكرر نفسي، بس من ضمن انت كيف عم بتفتش على الكونسبت ولقيتها تفكر انت كيف بدك تصور المشروع. إذا أنت لقيت الطريقة كيف بدك تفكر المشروع ممكن تنتهي بأنه عندك أسلوبين مختلفين لمشروعين مختلفين. يعني لما بلشت مشروع التعليم بتذكر لما حكيت مع صاحبتي كنت عم بقولها أنا مش حابة أعمله بس straightforward documentary style، يعني حابة أعمل أعطي جديدة. فقالتلي وقتها شوفي ليش ما بتشوفي مصور من ماجنوم بيستعمل الكتابة على الصور، وبما انت مشروعك عن التعليم والقراءة والكتابة ليش ما بتخلي الستات اللي انت عم بتصوريهم يكتبوا على صورهم. فمثلا اجت هاي الفكرة، يعني that was the main concept اللي استعملتها بهذا المشروع. المشروع الثاني تبع محمد اللي هو الكلاستر بوم سيرفايفر حسيت لا انه عملته دوكيومنتري ستايل، هو صار لي كذا سنه عم بلحق. يعني yes it's very interesting the long term projects اللي انت شغال عليهم او this is your signature يعني من وجهه نظري انا. yeah هلا وين التشالنج باللونج تيرم بروجكت اللي صار معي؟ yeah. انه انا بلشت اتغير، يعني حتى كتبته بالكتاب لما نشرت الكتاب بالانترودكشن كتبت واجهت مشكلة بتصوير تبع المشروع لأنه بلشته بال2009 ورحت على كذا بلد عربي، إنه أنا بلشت حتى مش بس ستايلي يتغير وكيف عم بتطلع على الصور والمشاهد، غيرت الإكويبمنت كمان. يعني حولت من 35 مليمتر بلشت ميديوم فورمات، بس okay. لما حطيت الشغل مع بعضه ما حسيت كثير اثر. عرفتي هلا شفت اول بلد بلشت فيها مصر بس كنت ماخذه بورتريت، اخر بلد خلص فيه كان غزه اللي هو اكثر دخلت بالتفاصيل الحياه اليوميه تبعت الستات. ف ما نخاف انه كمان نعمل اكسبيرمنت للمشاريع، نفكر شوي كمان اوتسايد ذا بوكس ممكن. yes. بحب مثلا انا بحب الاوديو كتير، يعني بحب كتير مرات اتفرج على صوره مع اوديو، اسمع مش ضروري صوت لنفس المشهد بس صوت بيعني الموضوع تبع المشهد. it's حلو النصيحه دي. yeah, it's nice to start mixing ideas كمان and collaboration، يعني ممكن بالذات بالقاهره لانه في هلو في هذه اللحظة جالي على واتس أب like three conversations بيسألوا انت رحتوا فين so people are just loving this conversation. Thank you so much Elora. We had very important questions and they are gone now عشان I did not like memorize them. فلو حد كان عنده سؤال مهم وعايز يكتبه لنا تاني يا ريت. انا بحاول افتكر بس انا نسيت دلوقتي. انا ما كنتش هطلع علشان حوالي مفهوم. عشان طب you were saying something about long term projects صح؟ ولا في حاجه ثانيه؟ لا عم نحكي بالماما برين بقى. فكريني يا مروه.
and it was all 3 minutes back. خلاص احنا مش هنطول عليكي مش هنطول عليكي. I know we are about خلاص to wrap up, بس لو حد عنده أي سؤال please do. وإحنا كده كده هنشوف لورا إن شاء الله في القاهرة يعني يا رب إن شاء الله يعني لو لأي سبب أجلنا كايرو فوت ويك هيبقى soon برضو يعني يعني بس إن شاء الله لورا جاية إن شاء الله وقتها يسمح يعني فيه يعني. في I see questions. Yeah, she was talking about long-term projects. Yeah, someone is asking about fashion art. What's the difference between a creative artist project and a professional project? يعني, I think... شوفي عايزة تجاوبي على ده ولا عايزة تجاوبي على عشان وقتك بقى ضيق. What if there's an assignment you got that you don't like or don't believe in? Will you still do it? Don't like or don't believe in, نيناتهم مختلفين. إذا موضوع ضد مبادئي أكيد ما بعمله وصارت يعني. I'm in a position where I can say no to such assignments. If I don't like, لا, push myself to do it لأنه بالنهاية I have to work and make money. يعني I can't be. وحتى يعني بحاول أتحدى نفسي لأنه مرات بروح شوي ماخدي صورة سلبية عن الموضوع اللي رايحة أغطي. فبحاول أرفع نفسي إنه لا, إلا ما حلاقي شيء مختلف, إلا ما حلاقي شيء. المصيبة لما تكون عارف رايح ومشروع. أو الأسايمنت القصيرة اللي ما فيك تتحكم بالأجواء والإضاءة, هاي شوي بجنني الموضوع, فبحس إنه مش عم بعمل شغل عم بعمل. وصار في أسايمنت بحس إنه الشغل مش عاجبني, بحكي مع الإديتورز بقول لهم شو صار, مع إنه الإديتورز ما كانوا يسمعوا الحجج. بس مرات بقولهم يعني I always try to keep the editor's expectations low. It's because you are Laura في الآخر يعني you have some يعني upper hand برضو in the end. لا إلى حد كبير. تعرفي لما مرات تروحي وتبلشي تقولي لإيدز اوف عملت شغل رائع ف you raise their expectations. بلاش الموضوع. Yes, true. بس كمان بنفس الوقت ما تحطموا في شغلكم يعني. Also, رح أرجع على نفس نقطة الـ communication skills. يعني be polite بس confident كمان. Yes, exactly. Confidence is very important. بس مش confident ومع arrogance. لا. عندك ثقة بنفسك وشايف حالك الإيجو تبعتك بس نفس الوقت متواضع يعني بس في ثقة حلوة بالنفس. عارف. Exactly. وتكون يعني تتقبل النقد بقلب مفتوح يعني. بعدين ما في تجريح بالكلام يعني. أكيد أنا ما بقبل النقد اللي فيه مسخرة أو تجريح بالكلام. لا, هذا موضوع مش مقبول. عرفت؟ طبعا أكيد. لا, لو في ناس ممكن تكون كتير رود يعني. فيا that's unacceptable. For how long could someone insist on a project idea if it's not rewarding? I think it's a very good. I think you move on. You get there is if it's not rewarding, it depends. If إذا المشروع عم بيعطيك رضا ذاتي, أنت عم بتحس إنه الموضوع اللي عم تشتغل عليه كتير مهم, حتلاقي له platform. إذا rewarding إزاي ما عم بياخدوا المجلات أو مش عم بيربح جوائز أو هيك. حسب, بس sometimes يعني بتوصل لمرحلة تقول لا خلص الموضوع لازم أسكره وأروح لموضوع تاني. أو ممكن إذا هو long term تحطه شوي على جنب تنساه شوي, ممكن ترجع له بعد فترة. يعني مشروع محمد الكلاستر بوم سيرفايفن أنا عم بشتغل عليه من 2001. أنا صار لي 3-4 سنين ما صورت محمد, بس أنا متابعة مع محمد يعني بحكيه على الواتساب, بيبعث لي اخبار وبشوفه على الفيسبوك, عارفه شو عم بيصير معه.
بس ما حاسه بدي انزل واصوره هلا، ولانه في كمان ظروف. بس مثلا انا عم بستنى محمد بده يهاجر على اوروبا، فانا مستني هو بس يطلع من لبنان يروح على اوروبا، انا على الاكيد رح اروح اصور. عرفتي كيف؟ مرات if it's not rewarding حسب شو يعني not rewarding. ينحط على جنب، مش مشكلة، مش مشكلة. متهيألي قصدهم financially بس مش عارفة. مش عارفة. I'm not sure يعني هو صاحب السؤال بس أنا تعقيبا على الكلام ده توثيق long term بالطريقة دي it's partly anthropology part of it it's like a whole research انت بتعملي not just photography you just yeah. it's a visual research yes ف it's fantastic يعني. يعني محمد is a case study. محمد is a it's the long term effect of wars and the use of cluster bombs. هن كبوا the cluster bombs but here is what happens a person who lost both his legs over a period of 10 20 30 years. عرفتي he's a case study that reflects the story of so many cluster bomb survivors. Yes. مرات ممكن تنقي قصة شخص واحد تتوسع حوالي بس هذا الشخص بيعكس قصص كتير ناس يعني هو بيكون الباكبون تبع much bigger story. It is the life. أنا صورت محمد وحياته اليومية وكيف بيعاني. أنا القصة من وراء هالموضوع اللي هي استخدام القنابل العنقودية لسه هلأ عم يستعملوها بسوريا واليمن. عرفتي كيف؟ وبليبيا كمان. حوالينا مواضيع كثير مهم إنه نفكر كيف ننقي الموضوع اللي بدنا نشتغل عليه. هلأ مرة على قصة if the project is not important أو مثلا على قصة الستايل. يعني بالذات لما نشتغل على مواضيع بتاعت المرأة منا مواضيع كتير popular ما كتير you get the eyes rolled إلا آخر فترة من وراء الـ Me Too movement بلشوا يدفشوا أكتر مواضيع بتخص المرأة. فكنت عم بقولها للـ Art Consultant يعني علشان أحاول مجلات أكتر أو أعرض الشغل أكتر عم بفكر يمكن أغير الأبروتش تبعتي للمشروع. قالت لي لا ما تغيري أبدا ضلك تشتغلي أنت كيف مأمنة بالمشروع وحتلاقي البلاتفورم. And it's true I gave a TED talk with it بعدني هلأ مطلع الكتاب فيه yes. عرفتي وبرجع مرة تانية بقول مهم أنك تشك بشغلك بس مش تشك بنفسك. لما تبلشي تشكي بنفسك تتعب بتبلشي بتقولي أنا مش مصورة منيحة أنا شغلي مش منيح أنا بعرفش إيش هذا الموضوع بتعب. شكي بي يعني doubt your work it's completely different. When you doubt your work بتبلشي عم تسألي نفسك إيش طب أنا من فين من وين فيني أحسن الموضوع من أي زاوية الأبروتش أعمل collaboration عرفتي كتير كتير بكتير مطارح. حلو جدا. وبرضو أنا بنصح الأودينس إن هم يشوفوا التيد توك بتاعت يلورا هتلاقوها on TEDx هتلاقوها on Google يعني it's a very very interesting talk about long term projects. في توك عن ال education واحد عن ال education project والتوك الثاني عن ال cluster bomb محمد اللي كنت عم بحكي عنه. Okay. عطيت yes I was talking about that. كانت ذكرى 10 سنين للحرب مرقت يعني 10 سنين على إصابته. أوكي. وبعدين نفكر لما نفكر برا ال outside the box إنه في تركيز كتير على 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 شو على المجلات والجرايد بس نفكر different platforms. يعني أنا بالنسبة لي ال TED talks وال TED fellowship فتحت لي كتير أبواب كانت platform كليا مختلفة. وأودينس مختلف فممكن إنه نفكر كمان بما نضل محدودين بمكان واحد نفكر لأنه أنا عم بعمل دوكيومنتري ونيوز لازم أشتغل بهالمكان يعني. yes مفهوم. yeah هو سماء بيسأل عن to start a job in fashion بس طبعاً I assume by now إن أنت عرفت إن لورا she's a documentary photographer. فاشن حلو طلع مصاري كتير فلوس اللي عايز يعمل
They have their masters. Yes. Yes, yes, and زي لما كان لؤي ناصر, we had a fashion master class by لؤي ناصر, فهي replied to that يا سماء لما قال لك you can check magazines and like يعني editors and they help a lot with featuring your work. مش عايزة أطول عليك يا لورا, أنا بحاول أشوف لو في أسئلة تانية مهمة, and I wish we had the time one day to talk about your Nile project, your Nile feature. Because I think it's extremely essential. وانت مريتي بمغامرات كتير في البروجكت ده. Yes, yes. It's a very sensitive. Do we have time or we have to خلاص wrap it up? لا انا I have time, يعني قصدي we have time, فمفيش مشكلة, بس if you want we can discuss this now or it's يعني it's your call, يعني totally your call. فما فيش مشكلة. Yeah. And people are here. We can discuss about my Nile project. Sure. It was a big assignment I did for لحظة في فاد من فاطمة في سؤال. After got a lot of feedback for the project from editor, how to select one of the editors to complete the project. Yeah. مش فاهمة يعني مثل mentor يعني ولا قصدك ال editors اللي هن بيشتغلوا بالمجلات ولا editors as mentors؟ ما فهمتش السؤال. Sorry. Okay. After. Okay. I didn't get it. I got a question. How to select one of the editor to complete the project with him? أنا برضو مش فاهمة, يمكن هي فاطمة هتوضح أكتر. Okay. في حد قال what do you think of photo manipulation? مش بالدوكيومنتري والنيوز. ما هل again this is the other thing. مرات ما يكونش عندنا proper training photo journalist. Documentary photographers, the ethics تبعة the profession كتير مهمة, إنه أنت ما تتدخل بالمشهد, ما تعمل ما تركب الصورة, ما تعمل staging. لما عم بتصور كتير مهم إنه أنت عم بتصور بالشارع تحترم خصوصية الناس. إذا الناس ما بدها تتصور لازم تحترم هالشيء, ما تفرض نفسك عليهم. بالذات إذا الواحد عم بيشتغل على مشروع حساس, مثل مثلا احنا اشتغلنا على موضوع السجناء السوريين, كان جدا موضوع حساس. بدك يعني بدك تنتبهي كيف تتعاطي مع الناس, ما فيكي تدخ يعني بدك تلحقي هني وقتهم وشو بدهم وكيف بدهم يتصوروا كمان. انا بعتبر في مصورين ضد هالشيء, بس انا بالذات لما اكون عم اشتغل على موضوع خاص وعم بدخل على الحياه الخاصه تبعت الناس, كثير مهم ان انا افرجيهم انا شو الشغل اللي عملته. بعتبر هذا حقهم. في ناس بيعتبروه انه عم بسمح لهم يتدخلوا بالشغل. انا بامن اذا انا عامل شغل منيح و I'm representing them in a decent and respectful way, they will like the work. اذا هن ما حبوا الشغل معناته هن they don't like the way they are being represented or reflected بالإيمجز. عشان هيك ما أنا بعتبر الشغل بالذات شغل المشاريع الخاصة collaboration بيني وبين الناس اللي أنا عم بصورهم, وبعتبر إلهم حق يحكوا بالصور, بالذات إنه أنت عم تدخل على حياتهم الخاصة يعني. فقصة الإثكس والمانيبوليشن إنه color correction تضبط الصورة والإضاءة ماشي, بس المبالغة فيها كمان بتصير I don't know. يعني you can do this بالارت project, بالفاشن أكيد. يمكن ومرات بحس عندي مش frustration, بس بحس عبالي أعمل مشروع أنا عم بتحكم بالمشهد. عرفتي قد ما إحنا ممنوع نتدخل بالمشهد, وبحس مرات يا الله بيكون في عم صور شيء قدامي, بصير بتخيل لو هذا الشخص وقف هون, هذا الشخص مش بصير الصورة perfect frame.
Yes, and it's not thought any. It's not reality anymore. It's not what truly happened. Yeah. What happened? Fatma, عم تسأل يا as yes, as a mentor. نرجع مرة تانية للcommunication skills. If you like someone, you can ask them directly to help you with your work. And a lot of older photographers, experienced ones, كتير بحبوا إنه يساعدوا المصورين الصغار. They love it. يعني don't think إنه أنتي عم بتقلي عليهم أو عم تحسي حالك محرجة تسألي. بالعكس بالعكس المصورين again بيعتمد على الأسلوب كيف المصور عم بيطلب. If the photographer is kind enough and nice in the way they're asking, and if I have the time, yes, why not? I would love to help. بالشي اللي أنا بقدر فيه. فأنتي how can you choose مع مين تشتغلي؟ لازم يكون حدا أنتي بتحبيه. يعني بتحبي شغلهم، بتحبي التعاطي معه، هي كيمستري بالنهاية. يعني لازم حدا مش بس تحبي، حدا بتحترمي. يعني أنا مش رح أجي أتقبل، مش أتقبل، مش رح أجي أشتغل مع حدا بشكل كتير قريب اللي هو أفرجيه شغلي وأفكاري وأخد رأيه من غير ما يكون هو أو هي شخص أنا بحترم شغلهم وكتير التواصل معهم سهل وسلس. يعني فالمنتورز هيك، يعني this is a way. هلأ في 7 agency عندهم mentor program المصورين ممكن يقدموا عليه. في الأفاق هلأ لسه الأوبن كول مفتوحة، بعتقد الديدلاين لسه ما مش عارفة إذا مرق أو لا. لا لسه مفتوحة. وspeaking بقى of and هو أفاق and speaking and speaking of mentors، محمد حسن كان بيسأل مين من رأيك mentors في مصر يقدروا يساعدوا؟ أسماء يعني. مش عارفة مروة أنت يمكن تعرفي أكتر. اوكي. You should لا في ناس يعني في ناس normally they are accessible through مثلا events احنا ممكن نعملها. زمان كانوا بيعملوا CIC كان بيعمل portfolio reviews. احنا برضو بنعمل it could be through the institution اكتر يعني. بس المنتور مش ضروري يكون بمصر، عرفتي؟ يعني ممكن يكون بأي مكان. ممكن تتفق مع المنتور، ما هي كمان هي علاقة بتربيها. في مرات منتور بيزبط إنه هذا شخص أنا بعرفه من كتير زمان، نشتغل مع بعض، بعتبره منتور لإلي. يعني ممكن مش ضروري الشخص يكون. هلأ أحلى لما تلتقي بالشخص أكيد، بس هلأ مع الكورونا فيروس ما حدا، يعني مفترض السوشيال ديستانسينج ولا، فكله على كله فيرتشوال. Yes. يب. Exactly. بس بتبلش بمصر، اللي عنده اكسس بس بمصر ممكن بعدين اذا صح لك فرصه حدا تاني برا او تقدم على افاق. ومش عارفه 7 يعني انا ما بعرف قد ايه هو منيح هذا المنتورشيب. اتس ا جود يعني yes. المصورين بيحبوا يعملوه لانه بيعطيهم كمان اكسبوجر لل لشغلهم. Yes. Great. واحنا كمان في فوتوبيا بنعمل عاملين شراكه مع زي توأمه كده مع الدي ام جي اكس دنمارك، ذا دينيش سكول اوف جورناليزم ميديا جورناليزم، وبنعمل معاهم بروجرام كامل اكاديميك يير. فبرضه this includes lots of mentorship في النص. فقصدي يعني وفي افاق وفي كل ده، ففي definitely. ففي ناس بقى، في حد اخير كان عدى السؤال كان بيقول يعني اوصل لك ازاي لو محتاجه اتواصل معاكي لو في ايميل او حاجه او I don't know if you can inbox you. هي كان في بعت لي مسج على الفيسبوك او انستغرام وبعدين انا ببعت الايميل تبعي. اوكي بيرفكت. I think the questions are Muhammad. Thank you everyone بجد. فاطمة بتقول ان 7 open call is closed now، بس هي لورا طبعا بتتكلم في المطلق ان there are lots of mentorship programs out there.
انت حابه تضيفي اي حاجه لورا؟ I'm fine. مش عارفه نفتح مشروع النيل هلا. بدنا ساعه نحكي. بلاها بلاها، نخليها لمره تانية. sure، يعني زي ما انت عايزه، بس هو مشروع مهم، ولو الموضوع الكورونا طول I think we can schedule another live عن معاكي. مشروع. ممكن تعرفي شو ممكن نعمل؟ ممكن اذا علاء يحب، لانه علاء اشتغل معي مع المشروع، هو ساعدني فيه، وهدير كمان. ممكن نعمل انه هني كمان اذا حابين يشاركوا بيقبلوا. ممكن نحكي عن التجربة، كيف اشتغلنا، يعني كيف اشتغلنا مع بعض، كيف how we had to maneuver the streets، وين كنا بنقدر نروح نصور، وين ما كنا نقدر نروح نصور، the limitations، اللي how I was over cautious sometimes، عرفتي؟ ممكن ممكن نحكي عن كتير مواضيع، يعني ممكن نحكي شو واحد ممكن يعمل لما تشتغل بمكان صعب الشغل فيه، مثلا مثل نيجيريا لما رحنا على مشروع لبوكو حرام بميدجوري سيتي والبروفنس. ممكن نحكي عن الموضوع. يب. حلو، very good very good. مش عارفة أشكرك قد إيه بجد. It was a pleasure having you فعلا. Thank you so much. The pleasure so is all mine. ورمضان كريم، لازم نعمل قطايف. أيوه. القطايف موجودة بس مش عايزة أوريها لك علشان ما تبقيش تمتد على الفاضي. رمضان بالنسبة لي فوازير رمضان والقطايف. ايوه بلحق الانستغرام اكونت تبع شريهان، فصار لها عم بتحط كليبس لفوازير اللي الثمانينات. ياي هلا يمكن في اللي في عم بيسمعونا مش عارفين نحن عن شو عم نحكي. الين ستوري. ايوه. Thank you so much again with such a useful session in a very limited time. I appreciate having you and your appearance معنا هنا as always يعني. If not we can do this again. If not إن شاء الله هنتقابل في كايرو فود ويك. I hope so. إن شاء الله. Okay. Thank you. Thank you. Oh, can you save the live because you are on our Instagram? Can you save the live if you can? عشان الناس كتير، لا ناس كتير عماله تسأل عليه. طب ماشي يلا. I'll see. Yeah. Okay. Thank you. Thank you, Marwa. يلا good luck to everyone. شكرا للكل. مع السلامة.